عوام ہی عوام، گڈیاں ہی گڈیاں اور موٹر سائیکل ہی موٹر سائیکل۔ کیاں کہ اتھا لگا جی میلہ، تے میلہ کیڑا لگا جی؟ پنج پیراں چکسواری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جس سپیڈا نال جائی رہے ہیں جی، پوزیشن تاں انہیں چانی چاہینی ہے۔ عوام اس طرح موجود ہے، نیچے بھی بیٹھی ہوئی ہے، کرسیاں بھی بیٹھی ہوئی ہے۔ شنتری بیل دوڑ۔ یہ کتنے عرصے سے اتھا ہوئی رہیا میلہ ہے؟ یہ ماڑی سوچی سے پہلکا۔ پرانا ہے۔ گھوڑیاں نی ریس لگی ہے، کہ دانداں نی لگی ہوئی سی۔ عوام کیا کنی رہی زیادہ؟ جلیبی، مرسے، پکوڑے، ساریاں بکی ہر چیز بکی رہی ہے۔ بکی رہی ہے۔ گیس تاں نہیں ہونی اس نال؟ نہ، نہ، نہ۔ کیا اکثر کھاؤ پکوڑے تے گیس ہوئی جانی ہے؟ نہیں، نہیں، گیس نہیں ہونی، جمین پائی ہے وچ۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ جی موسم جڑا ہے جی اج صحیح انتہائی خوبصورت ہے، کوئی بارش والا سین نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے۔ سو جی عوام نا کافی ہے رش، عوام ہی عوام، گڈیاں ہی گڈیاں اور موٹر سائیکل ہی موٹر سائیکل تساں کی اتھا نظر آئی رہے سن۔ کیاں کہ اتھا لگا جی میلہ، تے میلہ کیڑا لگا جی؟ پنج پیراں چکسواری۔ ماشاءاللہ میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے جی چکسواری آلیاں نا۔ تے او میلہ لگا جی دانداں نا میلہ۔ تے اکثر تساں داند تکے ہوئے ہوسن دوڑنے، انہیں آخنے جی دانداں نی ریس۔ تے اج جیہڑا میلہ لگا جی او ہے جی شنتری بیل دوڑ چکسواری پنج پیراں۔ اج تساں کی شنتری بیل دوڑ چیک کراساں جی۔ اگے کافی تساں کی دانداں نیاں ریساں وغیرہ چیک کرائیاں، شنتری بیل دوڑ جڑی ہے جی، او تساں کی کدے نہیں چیک کرائی۔ کیاں نا اپنے تکنے آلیاں کی اج شنتری بیل دوڑ چیک کرنا۔ عوام اتھا آئی رہی ہے پیدل، موٹر سائیکلاں پر، گڈیاں پر، رکشیاں پر، تے سارے جیہڑے جائی رہے ہیں جی، او دکھ نیچا جائی رہی ہے۔ میں جی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اساں وی ہن اتھوں چھال مارنے آں نیچا تے جلنے آں جی بیل دوڑ اچ۔ تو فائنل اس ویلے میلے چ انٹری ہوئی چکی ہے جی۔ عوام نا اتنا رش ہے، جتنا رش ہے، میں نا بندے بندہ، موٹر سائیکلاں موٹر سائیکل، تے گڈیاں گڈیاں چڑھیاں ہوئیاں۔ فائنلی داند شاند آئی گئے۔ داند وی اتھا ایک داند آئی گیا، دوسرے داند نا انتظار کیتا جائی رہیا۔ جی عوام نا رش کتنا زیادہ ہے، عوام جڑی اتھا آئی نا جو بڑے بڑے دوروں آئی ہے، اسپیشل اس میلے مانے آئی ہے، اسی کی تکنے واسطے کیاں کہ جیہڑا میلہ ہے جی، اے ڈفرنٹ ہے۔ اور بیلاں کی دوڑ ہے جی، او وی ڈفرنٹ ہے۔ جی دوسرا بیل وی ہن آئی گیا، دو بیلاں کی اتھا جڑیا جائی رہیا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فائنلی آؤٹ ہوئی گیا جی، ماشاءاللہ، اساں تکو ہے داند کسا اتھا دوڑی رہے۔ اے جڑی ریس ہونی نا جی، اے تھوڑی ڈفرنٹ ہونی ہے۔ ماشاءاللہ ٹرن کنی تے آیا جی بیل، ماشاءاللہ، اساں تکو اس نے پچھے ہل ٹائپ چیز جوڑی جانی ہے جی۔ ایک چکر مکمل ہوئی گیا جی۔ اے دوسرا چکر جو آئی رہیا ہے جی۔ دوسرا چکر وی انہاں نا ادھا ہوئی گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بیلاں جڑی جا مڈی چائی نا جی، او اپر چائی جانے، اجا سٹی نہیں جانے نیچے۔ اس دوڑا وچ بیلاں نال بندے کی دوڑنا پینا۔ ظاہر ہے بیلاں نال بندے نی محنت ہے جی، اس نے اندر اسٹیمنا وغیرہ ہونا چاہیے، لتاں نی جان ہونی چاہیے، پھر جیہڑا بیلاں نال دوڑی سکنا جی۔ دو چکر مکمل ہوئی گیا، ہن تیسرا چکر انہاں نا آیا جی۔ ماشاءاللہ، بیل سٹل اس طرح دوڑی رہی، جس طرح سٹارٹنگ چ دوڑی رہے سن۔ چوتھا چکر جاری ہے جی۔ ماشاءاللہ، اساں تکو ہے، پاپا ہن چینج ہوئی گئے، او تھکی گئے ذرا، ہن نویں پاپا ہوئے، فریش، تازے، میں سپیڈ ہن ڈبل ہوسی ہے۔ آخری چکر ہے جی۔ اے بیل چکر دئی رہے جی۔ اے تھوڑے جہے ہن اگے جاسن، تے انہاں چکر جیہڑا ہے جو او مکمل ہوئی جاسی ہے۔ فائنلی مکمل ہوئی گیا جی چکر۔ عوام ہن جائی رہی ہے، بیلاں شیلاں کی الگ کرسی ہے۔ بڑے ہی خوبصورت داند دوڑے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عوام نا رش اور ہجوم چیک کری سکنے ہو جی کہ کتنا زیادہ ہے۔ اور اسپیشل ساں اتھا تک انہاں واسطے سیٹاں وغیرہ بھی لائیاں گئیاں۔ میں نا بڑا ہی بہترین نظام ہے۔ اے جڑی عوام ساں اتھا تکی، اے صرف اتھا سامنے بیٹھی ہے، تے باقی اگر اتھی ساں پھراں تے بیک سائیڈ ساں تکو مین جدھر سٹیج ہے، ساری عوام تے ادھر بیٹھی ہوئی ہے۔ اے نہ آخیا کہ صرف جتھا عوام آئی نا جو ایہا ایہا، ہور نہیں آئی ہے۔ اس تو زیادہ عوام ہے، اجے میں تساں کی دسی کونی یا فرنٹ تو میں دسیا ہی کونی ہے، کیونکہ ادھروں پینا پیا سورج، دسیا نہ دسیا برابر ہی ہے، پر عوام اتھا جڑی آئی ہے، او بڑے بڑے دوروں آئی ہے۔ ریسا سوں اساں باہر نکلاں تاں تساں کی میلے نی صورتحال چیک کراں، بازار نی صورتحال چیک کراں۔ ماشاءاللہ اتھا جڑیاں دکاناں لگیاں جو ڈفرنٹ ڈفرنٹ دکاناں لگیاں۔ اساں تکی سکنے جی، اتھا اساں کی فروٹ چاٹ نی دکان نظر آئی رہی ہے، اوپر اساں اگر تک اتھا اساں کی نظر اچھنی ہے جی پکوڑیاں آلی شاپ۔ اے میلہ جو اتھا جاری رہسی نا جی، او ترے دیہاڑی جاری رہسی۔ اج اس نا پہلا دیہاڑا ہے، اج ہی دوڑ ہے جی، او شنتری بیلاں نی دوڑ ہے، کل ہوسی ہے جی ریس ہے، تے پرسوں ہوسی ہے جی کوڈی۔ عوام علاقہ اتھا آئی رہی ہے، جلیبی پکوڑے گھنی رہی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، میں نا فل انجوائمنٹ کری رہی ہے جی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے پاپے نا؟ اے پکوڑے تے جلیبی شلیبی۔ بیچی رہے ہیں؟ جی ہاں۔ مکائی اڑے نے میں ہاں۔ ہاں جی۔ نال نال ہوڑی بانے جانے ہو؟ جی ہاں، بانے آنے ہاں۔ نالوں نال کرنے پین تے نالوں نال۔ کہڑی جا سوں آئے ہو؟ اے اپر تلواڑے تو۔ او کہڑی جگہ؟ تلواڑا سامنے جی۔ اچھا، او پار گراں آ؟ یا۔ ماشاءاللہ۔ اس سائیڈ اچھنا یا چکسواری؟ اس سے تھوڑا اگے آوے تے اساں راڑ تلواڑا۔ اساں اوہی آ ہن اس سائیڈ۔ یا۔ ہور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کیا گپ ہے؟ میلہ ترے دیہاڑے رہسی؟ جی ہاں۔ اج پہلا دن ہے؟ اج پہلا دن ہے۔ ٹھیک ہے یار، پنج پیراں؟ پنج پیر۔ دربار کتھے آ؟ جی؟ دربار؟ دربار ہے پر۔ او میں گیا اتھا، او بیٹھک ہے؟ جی ہاں۔ دربار کونی ہے؟ اوہی دربار۔ اچھا، اوہی ہے۔ ٹھیک ہے یار، تے سالوں سال لگنا ہے؟ سالوں سال کے۔ کوئی پتہ ہے کتنے عرصے سے لگی رہیا میلہ؟ یہ اصل ہوش تو پہلے جی۔ سو ہوش جب سنبھالی اس تو پہلے ہونا۔ اس طرح جاری رہسی ہے پھر۔ جاری، انشاءاللہ، اللہ خیر کرے جی، بندے بہت اچھے نے، جاری رہے تے ٹھیک ہے۔ تے میلہ کون کرانا، کوئی پتہ ہے؟ میلہ جی ہے اپر ٹھیکریاں نے بندے تے میں حال لگا۔ ٹھیک ہے۔ تے کنکاں شنکاں کپائی اڑیاں نے اتھے؟ ماشاءاللہ جی، کنکاں ہن میلے تو بعد انشاءاللہ کپساں۔ تے کساں وی تھوڑی جہیاں کپنیاں تے بس۔ اے ڈیم نی چڑھنے وچ اس میلہ کرائی رہے ہو یا ویسے؟ نہیں، نہیں، اتھا سالوں سال ہونا، ڈیم پھر چڑھسی صحیح۔ اسے مہینے تے اسے ڈیٹا بھی ہونا؟ نہ، نہ، پھر رمضان آئی گیا سی، اگے ہوئی گیا سی۔ اچھا، اس نی وجہ سے اگے ہوئی گیا۔ یہاں کہ رمضان آئی گیا سی، رمضان نی وجہ سے اگے ہویا، نہیں تے اے اگے ہونا جی تریے مہینے۔ عوام علاقے جلیبی وغیرہ بھی تقسیم کری رہے، ماشاءاللہ۔ نال آپو بھی کھائی رہے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ امجد اقبال۔ کہڑی جا سوں؟ بروٹیاں تو۔ بروٹیاں سوں؟ چکسواری۔ اچھا، میں اتھا تکیا سارے جڑے سٹال لگے ہوئے اتھا چکسواری نے لگے ہوئے۔ جی۔ آلموسٹ مقامی لگے ہوئے کہ باہروں بندہ اتھا نہیں آیا۔ باہر بھی نہیں آئے۔ باہر نہیں آئے، پر میں تکیا اتھا مقامی سطح زیادہ لوگ کم کری رہے۔ بالکل، یہی۔ کیونکہ باقی اساں ڈڈیال میلے جانے ہیں نا، تو اتھا عوام باہروں زیادہ اچھنی ہے۔ یہی گل۔ ٹھیک ہے، اور سناؤ، کم کاج کیسا جائی رہیا؟ شکر اللہ پاک، اللہ پاک نا بڑا کرم ہے۔ عوام کیا گھنی رہی زیادہ؟ جلیبی، مرسے، پکوڑے، ساریاں بکی ہر چیز بکی رہی ہے۔ بکی رہی ہے۔ گیس تو نہیں ہونی اس نال؟ نہ، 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 کوئی۔ کیا اکثر کھاؤ پکوڑے تو گیس ہوئی جانی ہے؟ نہیں، نہیں، گیس نہیں ہونی، جمین بائی ہے وچ۔ جمین بائی نا، پھر ٹھیک ہے میں۔ گیس ختم کر دی ہے۔ استاد، وہ پکوڑے دے رہے جس نال گیس ختم ہونی ہے پاپے۔ اے ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچے نا رنگ پکی گیا دھپے وچ۔ ہاں، اے گرمی اپنی چنگی اگ لگی ہے۔ اگ لگی ہوئی نا، پرنا رکھنا چاہیے سی تساں کی۔ پرنا گھنی دیو تو مہربانی ہے۔ اے میں ہن جانا ہے نا، مڑن نہیں ہون گیا، پر میں جانا ہے۔ ہاں، چلو جانے ہیں، نال ہی تو خالی مڑی سی۔ نہ، نہ، خالی جانا ہے، مڑن نہیں ہون گیا، کیونکہ میں بھی بڑے دور جانا ہے۔ اچھا۔ اور سناؤ؟ دعا۔ کہڑے علاقے سوں؟ اے ڈڈیال تو۔ ڈڈیال سوں؟ ہاں۔ کہڑے ایریے چ؟ اے ڈڈیال شہر ہے جی۔ کدے تکیا نہیں؟ میں اتھے ہی ہونا۔ نہیں تکیا نے؟ نہیں، کوئی کون تکیا نے؟ کہڑی گلی چ ہونے ہو؟ میں موڑے دی گلی چ۔ موڑا بن؟ ہاں، گجرات۔ ٹھیک ہوئی گیا۔ میں بھی ڈڈیال نا، پر کس جگہ رہنے ہو؟ میں خادم آباد۔ خادم آباد کس جگہ رہنے ہو؟ کھیری۔ کھیری کس جگہ ہے؟ کھیری بالا۔ بالا کھیری۔ جی۔ ٹھیک ہے۔ توڑ پہنچی گیا؟ توڑ پہنچی۔ کی ہے رشتہ داری ادھر؟ میں رہنے ڈڈیال اتھے ہی ہاں، ترٹا ہے۔ ترٹا ہے، تو پھر کول کال یا سچانی وچ لگنا۔ ہاں۔ ماشاءاللہ، عوام آئی رہی ہے تے کھائی رہی ہے تے انجوائے کری رہی ہے۔ یہ اتھا سکیماں نی گڈی نہیں آئی، اور اتھا کافی آئی ہوئی ہیں۔ تے باقی میں اتھا فل میلہ لگا جو پاس تکنا اتھا بیرا نظر آئی رہیا سی، او جا بیرا جو موٹر ہے تے دیسی ماحول ہے بھی اے دیکھو بیرا ہے جتھے چھوٹے بچے جڑے ہیں جی او اتھا بہی سکنے ہیں۔ جی نکیاں نی میں اتھا موجاں ہوئی گیاں، جی بچے اتھا اٹکی رہے، کھیلی رہے، انجوائے کری رہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اصل میلہ جڑا ہونا جی او بچیاں نا ہی ہونا ہے، بڑیاں نا نہیں ہونا۔ تو فائنل اس ویلے میں آئی گیا ہاں جی اپنی سائیڈ، نچلے آلی سائیڈ ہے جی او ادھر پڑھے ہیں، تے اساں تک عوام علاقہ اتھا کتنی آ گئی، دو پاسا کتنا رش ہے۔ اے دا اپنی سائیڈ ہے، تے بنی سائیڈ اساں ویکھی کنو ہے کتنا اتھا رش ہے، عوام جڑی اج دھپے بیٹھی ہے تے میلہ ویکھی ہے، تے باقی اچھا مالی عوام اساں تک اتھا کتنی زیادہ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دانداں ایک اور جوڑ جوڑی پیا جی، چٹا تے کالا، ماشاءاللہ جوڑی جڑی ہے جی، اتھا بہت ہی خوبصورت ہے، کولو ننگ اس ویلے پتہ لگنا کہ داند دونے کیسے ہے جی۔ ماشاءاللہ داند آئی رہے جی، پاپا نالو لتھے تے ویکھو اساں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جس سپیڈا نال جائی رہے ہیں جی، پوزیشن تاں انہیں چانی چاہینی ہے۔ ماشاءاللہ، اتھوں انہاں ٹرن کندا، ہن دوسری سائیڈ سوں اے ٹرن کنی رہے، ایک چکر تے دو چکر انہاں نے مکمل ہوئے۔ تے انہاں جڑے چکر لانے جی، او پنج لانے۔ سٹل جو عوام اس طرح موجود ہے، نیچے بھی بیٹھی ہوئی ہے، کرسیاں بھی بیٹھی ہوئی ہے۔ جتھا جتھا عوام کی جگہ لبھی نا جی، او اتھا بیٹھی ہوئی ہے، اسے نہیں آیا کہ اساں صرف کرسیاں بھی بیٹھاں جی، نیچا نہ بہنے یا کھلنے نہ۔ میلے وچ بہت پیارے انکل بھی ملے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ کیا نام ہے ماڑے چاچے نا؟ اے صابر حسین۔ کیا جا سوں؟ ضلع جٹاں تو۔ اج کدھر آئے ہو؟ اج تماشے پر آئے ہاں، چاول آندے نے۔ ہاں ہاں۔ جی ہاں۔ کہڑے چاول آندے نے؟ اے پلاؤ آندا نا۔ پلاؤ آندا نے۔ تے کتنی دیگاں سن؟ کیا دیگ؟ ایک دیگ۔ ایک دیگ۔ تے کیا صورت حال جانی پئی ہے؟ اے ٹھیک ہے جی، اللہ کا شکر ہے۔ بکی جاسن سارے؟ ہاں، بکی جاسن۔ ہاں۔ تے صبح کتنے بجے آئے سو؟ اساں سویرے تقریباً 12 بجے اتھا آئے۔ 12 بجے آئے ہو۔ تے اس ویلے میلہ شروع سی یا ختم ہویا سی؟ شروع سی۔ شروع سی تاں ہن تاں میں آنا آلموسٹ مکیا ہوئی ہے۔ ہن آنی ہے۔ تے باقی اتھا میلے وچ رہنے یا پہلی باری آئے ہو؟ نہ، نہ، بہت دفعہ آئے ہاں جی۔ اپنا علاقہ نے۔ ہاں، ہاں۔ تے بیسیکلی میں تو پہلی باری آیا اس میلے پر، شتری جا میلہ ہے۔ ہاں، یہ شتری میلہ ہے کیا ویسے؟ دوڑ کیا ہے؟ شتری، شتری ہے۔ کل دانداں نی دوڑ ہے، پرسوں کوڈی ہے۔ کوڈی بھی آیا؟ ہاں، کوڈی بھی آیا۔ جی، کتنے عرصے سے کوئی میلہ ہونا پیا، تساں اتھا اچھنے پے ہو؟ بہت عرصے تو۔ دسو کتنے عرصے سے اچھنے پے ہو؟ میں اج پہلی دفعہ ہی تھا۔ اچھا، پہلی باری آئے ہو۔ یہ چاچا جی ماڑے پہلی باری آئے، تے باقی عوام اتھا اچھی رہی ہے۔ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے۔ سو اتھا نے ہوسو نا؟ ہاں، اتھا۔ چکسواری نے؟ ماشاءاللہ۔ مقامی ہو؟ آج کدھر آئے ہو میلے پر؟ ہاں، میلے پر۔ شتری میلہ۔ یہ کتنے عرصے سے اتھا ہوئی رہیا میلہ ہے؟ یہ ہماری سرتی سے پہلے کا۔ پرانا ہے۔ جی، چاچے نی سرتی سے پہلے ہے۔ ہاں، بالکل۔ 50 سال عمر ہوسی نا؟ ہاں جی، ہے۔ مین کے میلہ جڑا ہے جی، وہ بہت ہی پرانا ہے، ہن 60 سال ہوئی گئے، 70 سال ہوئی گئے اس میلے تو کوئی پتہ۔ چاچا یہ بھائی نے کہ ہماری سرتی بھی ہے جی، وہ پہلو ہے۔ گھوڑے دوڑی پہ، ہن گھوڑیاں نی ریس لگی ہے، کہ دانداں نی لگی سی، ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو نا۔ میں نا ایک گھوڑا اگے جانا، دوا ٹرائی کرنا ہے، میں اس تو اگے جاواں، اگے جاواں۔ اے گھوڑے جڑے ہیں جی، اے موٹراں پہ چلنے والے، لتاں پہ نہیں چلنے والے۔ جتنی تیز موٹر دوڑسی نا، اتنے تیز گھوڑے بھی دوڑسن۔ ظاہر ہے، اے پٹرول والا سسٹم ہے، پٹرول پائی جاؤ تے گھوڑے دبائی جاؤ۔ اپنی سائیڈ تے لگیاں ہویاں جی شاپاں، تے عوام جڑی بیٹھی ہوئی نا جی، او تکی رہی ہے نیچے، کیونکہ عوام نی کوشش ہونی ہے جتنے کولو تکی سکو، اتنے کولو تکو ہے۔ سارا مزہ اس ویلے ایسی ہے جسے کولو تکسن ہے، تے اپنی اکھاں نال تکسن، دوروں تکسن تے کوئی مزہ نہیں ہون گیا، کوئی کچھ بھی نہیں ہون گیا۔ السلام علیکم۔ ہاں جی استاد جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے پاپے نا؟ دانش۔ کیا جاسو؟ دانش دانی۔ دانش۔ ٹک ٹاک نے۔ کوئی شعر جی سنا۔ سنائی رو۔ مڑیا نہیں سنانے بس جی۔ نہ، نہ، سنائی رو، ہن سارے نہ جان دینے۔ او نہ جی استاد جی، مڑیا نہیں سناساں جی۔ پھر کتھوں لبسو تساں؟ آ بندہ میں اتھے لا جا نکے لائی۔ نکے پیدل لاسو؟ اسی پیدل لاسنا، جہازاں بھی نہیں لانے۔ السلام علیکم جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے پاپے نا؟ جی، نصیب احمد۔ کیا جاسوں؟ ڈھانگری تو۔ ڈھانگری سوں؟ جی ہاں۔ تے ساڑے اتھے مقامی آئے ہوئے ہو جی۔ جی ہاں۔ باہروں عوام نہیں سوچن دتی۔ باہروں سمجھی کہ وہ پارلی سائیڈ جڑی ہے نا، وہ ساری باہروں آئی ہے۔ نہ، نہ، اتھا میں گیا ہوئی آیا۔ ہاں۔ وہ بھی آئے چکسواری نہیں آ۔ وچ ہونے نا، وچ ہونے نا۔ اکا دکا جڑا کوئی ڈڈیال سوں آیا ہوا ہے یا دور اپروں آیا ہوا ہے۔ آئی ہے گل۔ پر وہ بھی مقامی ہی ہے نا۔ ہاں، صحیح ہے۔ اور؟ اللہ کا شکر، سب سب ٹھیک ہے۔ پھر نا جی، اساں دنیا ویڈیو فیس بک پر تکڑے رہنے ہیں جی۔ ہاں ہاں۔ یہ تو بڑی خبر سنائی ہے تساں۔ پھر تو مٹھائی بندوبست ہونا چاہیے تھا۔ اسپیشل بنوانی پیسی ہے۔ انشاءاللہ جی، بنواؤ۔ تے چکسواری کیا جا دکان ہے؟ چکسواری جناب اساں نے، ویسے اساں مقامی اتھے نے آں تے جڑا نا پچھے دکان پچھو آئی ہے، ادھر اے نئے گھر۔ انہاں دی دکان جڑی آئی نا پچھو آئی ہے، کیا بنے استاد پچھو آئی ہے، انہاں دکان پچھو آئی ہے۔ انہاں نا مقصد آخنا ہے کہ اساں چکسواری رہنے آں تے رہی دانی تو دکان ہے ساڑی تے گوئی اساں رہنے آں، اے بھائی ہوری گوئی رہنے تے چکسواری انہاں مکان کیتا نا۔ ٹھیک ہے۔ تے اے ہیلپ کرنے پے ساڑی، تے انہاں نے والد صاحب بھی ماشاءاللہ ساڑی ہیلپ کرنے۔ سارا کچھ تیار کری کنے؟ ہاں، ماشاءاللہ جڑا نا کم کرنے پے، آ ساڑے سنگی نے، انہاں نے بھی جڑا نا تھوڑا جہا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ استاد نے پچھانتا نہیں کونی؟ رشے بندہ بھلی جانا ہونا۔ ملی کنوں ہے، ایسا بنے۔ سر راجدھانی نے اگے ماڑے کول ملاقات ہوئی سی تساں نال۔ بھائی خیری کے میلے کے سیاخ میلے پر۔ اللہ کا شکر، سب سب ٹھیک ہے۔ ٹائم نال سٹال مکائی اڑیا نے۔ جی، الحمدللہ، جانا ساڑا مال۔ اتھے ہی ہو جاسو؟ ہاں، اتھے ہی کل بھی ملا ہے۔ کل بھی ہے تے پرسوں بھی ہے۔ ہاں، پرسوں نہ کہا ہے کوئی۔ کوئی کوڈی نہیں بانے؟ کونی؟ اے افواہ ہی ہے پھر۔ اساں کوئی لوگ پاگل بنانے پھر کیا کرانا؟ نہ، اساں ہی کیا پتا، اساں پہلی باری اتھا آئے ہاں۔ پوری زندگی تھکدا آئی نا۔ کیا اتھا بھی ہونی ہوسی نا۔ کوڈی کرانے ہو کونی؟ کون کرانے ہو؟ اے خالی پھر داند ہی دبانے۔ فائنلی ساڑیاں ہن تیاریاں جیہڑیاں ہوئی گئیاں، او گھرے آلی طرف ہوئی گئیاں۔ اسی ساں رش تکی کنے موٹر سائیکلاں تے گڈیاں، موٹر سائیکل زیادہ ہے، عوام تھوڑی ہے۔ میں دو دو موٹر سائیکل ہی نہ آندے جی۔ ماشاءاللہ ساں تکو نا جی، عوام جس ٹھیک اس تے آئی رہی ہے، جائی رہی ہے، جیہڑے تکی رہی ہے، او تے جائی رہی ہے۔ تے باقی جیہڑے ہن لگے چھے نا، او پیدل ہی لگے چھے، کیونکہ نیچے جیہڑی ہے جی دھوڑ کھکڑ کافی ہے۔ تے عوام نی جیہڑی کوشش ہے جی، او ایہہ ہے کہ موٹر سائیکل جیہڑے ہیں جی، او اوپر کھلائی جو، اتھوں اچھو ہے پیدل آرام سکون نال۔ دھوڑ کھکڑ جیہڑی ہوسی نا جی، او گھٹ ہوسی ہے۔ پر انہاں کی اے نہیں پتہ، پیراں نی مارن جاسی ہے جو پیر جیہڑے کالے ہوسن نا، او وی چٹے ہوئی جاسن۔ پہلے اساں چڑھائی چڑھی آئے ہاں جی اپر۔ تساں نیچے نی صورت حال چیک کری گئے جی، پنج پیراں میلہ چکسواری۔ عوام اتھا کتنا رش ہے جی، ہجوم کتنا ہے۔ تے میلے نے ماشاءاللہ ویو تساں تکو۔ ویو جیہڑا ہے جی، او ماشاءاللہ بہت ہی پیارا ہے، کیونکہ اے جیہڑا میلہ لگنا جی، اے ڈیم نے بالکل کنارے لگنا۔ ڈیم جیہڑا جی، او تک پار اساں کی نظر آئی رہیا سی، اس نا پانی بڑی تیزی نال اپر آئی رہیا۔ اے اگر کچھ دیہاڑے ہور میلہ نہ ہونا سی نا، تے اے جیہڑی جگہ ہے سی نا جی، او پانیاں نے اندر سی ہے۔ فائنلی اساں اس جگہ آئی گئے ہاں جی، ٹرنے ٹرنے جتھے اساں موٹر سائیکل کھلایا سی، موٹر سائیکل تے ادھر کھلایا سی۔ تے او پار تساں تکنے اس وقت تساں کی نظر اچھنی ہوسی جی، اتھے دربار، اے جی دربار ہے جی، اے پنج پیراں دربار ہے جی۔ اندر میں گیا ساں، اتھے اے بیٹھک ہے، اس نا ویو تو تساں کون چیک کریا، پر ہے کہ تساں دوروں تکی سکنے ہو اس نا ویو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اے جا ہوتا ہے جی، سارا حصہ درباراں نا، تساں کی نظر اچھنا جی اتھے قبرستان۔ اساں دعا کرنے اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے، روز قیامت اس نی شفاعت نصیب فرمائے۔ تے باقی اج اساں آئے ساں، تے چیک کرایا جی شنتری بیل دوڑ چکسواری۔ تے پہلی واری چیک کرائی ہے، تے تھکاوٹ کافی ہوئی ہے، جوڑ مار لئی، دو ہی چیک کرائے، پر بہت لما پروسیس ہے۔ آنے جا میلہ سٹارٹ ہویا سی، جو صبح ہویا سی، تے پھر اساں بعد وچ آئے ہاں۔ ذرا میلہ جیہڑا سی جو او وی مکیا ہویا سی۔ باقی اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی کوئی غلطی کیتی ہوئی ہے تے معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔